السلام علیکم، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل ببلو ایم کے اور میں ہاں ببلو۔ میݙے پچھے ݙیہدے پئے ہو ہک کاں اتے ٻیٹھے دیا۔ ہاں، کیویں آوازاں کڈھدا ٻیٹھے۔ میکوں لڳدے کوئی گرمی لڳی ٻیٹھی ہے۔ ظاہر ہے آخر یار گرمی تاں ہر چیز تے اثر کریندی ہے۔ ٻیا ویور تہاݙا کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے تہاݙی؟ اڄ میݙا اکھیں نندر کولوں پھٹ ڄن، او کاں وی اݙی ڳئے۔ میݙے اتوں آ ٻیٹھے ہن۔ سمجھ نہیں آئی کیا آکھے وی۔ میکوں سمجھ نہیں آئی کاں کیا آکھے۔ کل دی ساݙے کولوں نا شدید گرمی ہے اور بڑا یار برا حال ہے، یقین کرائے۔ رات کوں نندر نہیں آندی کیونکہ لائٹ کائنی ہوندی، اݙو واپڈا وی تاں ماشاءاللہ جیڑھا نا پورا کم ݙکھائی پئی ہے۔ ہݨ نندر کولوں اے حال تھیا ودے، پتہ نہیں لڳدا ابھے لمے دا۔ میکوں لڳدے ابھا ہی ݙے، لما ہی ݙے۔ سمجھ نہیں آندی پئی، بہرحال ݙیہدے ہیں۔ بہرحال کجھ نہیں، کوئی مسئلہ نہیں، موسم جتنا وی گرم ہووے، چاہے جو وی حالات ہوون، میں اپݨے ویوراں واسطے ہر ٹائم حاضر ہاں۔ اور تساں سب توں پہلے میکوں اپݨی خیریت ݙسݨی ہے۔ اور میری دعا ہے کہ میرے پاکستان والے یا انڈیا والے یا میری ویڈیو جیڑھے ملک ݙٹھی ویندی ہے، سارے خیریت نال ہوون۔ چلو جناب، شروع کرینے ہیں اڄ دا ولاگ۔ نواں ݙینہہ، نواں ولاگ۔ ایں دعا نال کہ اللہ پاک اڄ دا ݙینہہ آسانیاں ݙیوے، خیریت ہووے، تساں سارے ٹھیک ہووو، اڄ دے ݙینہہ تہاکوں ڈھیر ساریاں کامیابیاں ملن۔ اچھا، ایویں ہے کہ او ہک گولی جیڑھا نا آندی ہے تے ہک نہیں ملدی پئی۔ ہک ولا اوں لکھ ݙتی ہے، اوں آکھے جیڑھا نا تساں ولا کہیں ٻئی جا توں گھن گھنو۔ چلو یار، یا اندھاری آ ڳئی ہے، ٹھڈی یخ اندھاری۔ اے ݙیکھو، کل دی گرمی، ݙو ترے ݙینہہ پہلے دی گرمی، اڄ ماشاءاللہ جیڑھا نا۔ یار توں نہ ݙرا یوسی کوں، او پریشان تھیسی۔ اڄ ملیر جیڑھا نا ڈوڑا چݨوائے تے اڄ ملیر چلائی کہ ایویں سمجھ روڈ دے نال جیڑھا ٹپدا پئے ملیر شاپر ڈٹ ڈٹ ݙیندا۔ ملیر شاپر ڈٹ ڈٹ کائیں ملی تے 500-500 روپے دے گدھے نے مُل میݙے کنے، 500-500 روپے دے، 150 روپے کلو ݙتے میں انہاں کوں گندوڑے۔ ملیر جتنے توں ݙیندا کھڑے میکوں شک پوندے تیرے اپݨے نہیں۔ ویلا یار ڈاکٹر پا ہے۔ اے کافی یعنی اتنے ڈٹ ڈٹ رہنا پیا یار۔ خوش ہاں میں، بہت زیادہ خوش ہاں۔ پتہ ہے خوشی کیڑھی ڳالھ دی ہے؟ خوشی اے ہے ویور کہ اڄ کافی ݙینہہ دی گرمی دے بعد جمعہ کولوں پہلے اندھاری آ ڳئی ہے تے موسم ٹھڈا تھی ڳیا، ٹھنڈے ٹھنڈے ہوائیں ہن۔ فی الحال بارش کوئی نہیں تھئی، لیکن موسم بہت اچھا ہے، پکھے دی ہوا اچھی تھی ڳئی ہے۔ تے خوشی ایں ڳالھ دی ہے۔ باقی خیر نال اللہ تعالیٰ رحمت ہی ݙیسی انشاءاللہ۔ اتھاں پئے فرحان نندر۔ اے ݙیکھو۔ میں کوئی کوشش کراں نا کہ اٹھے نا، لیکن اے کوشش میݙی ویݨی ضائع ہے۔ اے نندر دا بہت تکڑا ہے۔ اتنا تکڑا ہے، اتنا، ایکوں نندر اتنی گھاٹی آندی ہے۔ سݨدا پر۔ اچھا، موسم دا نا انسان دے موڈ تے بڑا اثر ہوندے۔ اے تاں خیر پہلے ایویں سݨدے ہاسے، ہݨ جیڑھا نا اے چیزاں کلیئر تھی ڳیاں۔ اگر موسم، جیویں اڄ موسم ٹھنڈا ہے، مزاج ہی اچھے ہن لوگیں دا نا، اچھی اچھی ڳالھ تھیسی، غصے جھڳڑے گھٹ تھیسن، تے اے کافی فائدہ تھی ویندا نا۔ تاں اگر موسم گرم ہووے تاں مزاج ایویں سخت ہوندن، ہر بندہ ایویں غصے غصے تھیا ویندا ہوندے، جیکوں ملسو ایویں غصے نال۔ یار ہک شے میں انہاں کوں چیک کروا کے ݙتی ہے، ولا وی مطلب اے او آہدے یار کہ اے بھئی خراب ہے۔ تے یار او تاں چلو ٹھیک ہے، چیز تاں ول آوے ہا، چیز تاں ول آوے ہا، او تاں چیز ہی ڳئی تے ولا جیڑھے ویلے ٹائم ہے پیسے منگݨ دا تے اوں آکھے نے اے تاں خراب ہے چیز ہے نے۔ شاباش، شاباش، زور لاؤ، زور لاؤ۔ ہاں، وزنی ہے ڳنڈھڑی؟ ہے عامر؟ وزنی ہے ڳنڈھڑی؟ وزنی ہے، ذرا ہلوایا کائنی سی۔ کنڈ تے وزن ہے شاید، او ذرا نا ات واسطے ہلوا نہیں سڳدا۔ اللہ توں معاف کر، یا اللہ توں رحم کر۔ کاٹھیاں چاتی ہوتا۔ اچھا ویور، ہݨ ایں ٹائم ہے شام دے 5 اور ایں ٹائم اتھاں ڈیری فارم تے بڑا ماحول ہوندے۔ ہݨ تساں آکھسو یار کدا ماحول ہوندے؟ ماحول اے ہوندے کہ ایں ٹائم اتھاں ڳئیں منجھیں دا کھیر کڈھیا ویندے اور او ݙیکھݨ دے ݙا دا ہوندے۔ بڑا ہی ہک خوبصورت منظر ہوندے۔ ڳئیں ݙبدیاں پیاں ہوندیاں، انہاں دا کھیر نکلدا پیا ہوندے، منجھیں دا۔ تے اے جیڑھا ہک پیور دیہاتی ہک جیڑھا سسٹم ہے نا، تے اے میݙے واسطے تاں بڑا ہی ہوئے۔ اور میں ہمیشہ اپݨے ہر ولاگ دے وچ نا اپݨے جیڑھی دیہات دی حسن ہے، خوبصورتی ہے، او کوشش کراں نا کہ ݙکھائی رکھدا۔ ہݨ اے ݙیکھو ایں ٹائم نا، اے تاں بڑا بہترین ہی ہوندے۔ بہرحال، شاید ہݨ ساݙا ولاگ وی اینڈ تھیوݨ آلے۔ تے ول ڳالھ اوہا ہے کہ ولاگ ݙیہدے رہو، چینل کوں سبسکرائب کرتی رہو اور گھنٹی والے نشان کوں تاں لازمی دباوݨے۔ اگر تساں او نہ دبایا تاں ولا او میری ویڈیو تہاݙے تک کینا ویسی۔ گھنٹی ٹلی والا نشان لازمی ہے، ٹلی لازمی ہے۔ تے بہرحال اللہ خیر کرے، ایں دعا نال ولا کہ اللہ تعالیٰ آوݨ والا وقت تہاݙے واسطے خیر کرے۔ ببلو ایم کے چینل کوں میݙے نال، میں ببلو نال، تہاݙیاں محبتاں، تہاݙی پیار ہووݨا چاہیدے۔ انشاءاللہ کل ملاقات تھیسی۔ اللہ حافظ۔